قشلاقکی من بوی چپاتی دارم، قشلاقکی من بوی چپاتی دارم، شیرینی شیرینی توتی دارم. از چوبی درختی به در هر خانه گوهره سبزی ملکوتی داره، ملکوتی دارد. آن کو کی می نماید اندوهی من است، آن ابری هوا خیالی اندوهی من است. بارانی سریش می برد بر وطنم، بارانی سریش می برد بر وطنم. آن باد که می وزد بر آن آهی من است، آهی من است. آه وطنم، جان وطنم، جان وطنم. در توتی قطاری صوفیانم همشه، در حولی کودکیم از دانه عشق، در حولی کودکیم از دانه عشق. من دانه توت می تکانم همشه. جان وطنم، جان وطنم. آه وطنم، جان وطنم، جان وطنم. نانشته من تراشکی دیگی تو بود، گرما بهی خوش که من تگیرگی تو بود. قشلاقکی من خطر نویسم همه عمر، قشلاقکی من خطر نویسم همه عمر. استادی خطم معلمی بکی تو بود، بکی تو بود. وطنم، جان وطنم، جان وطنم. آه وطنم، جان وطنم، جان وطنم. دو روزی دوباره دیدنی معوایم، بکشودنی روزی به دست مالکم تازه کنم، روزی که به دست مالکم تازه کنم. چون عینکی چشم شیشه درهایم. آه وطنم، جان وطنم، جان وطنم. آه وطنم، جان وطنم، جان وطنم، جان وطنم، جان وطنم. درود برای ما حتی عزیزان دل.
برنامه خاطره ها است منظورتون و با یک سرودی بسیار هم خاطرمان شروع کردیم. مطمئنیم که همه شما این سرود رو در خاطر دارید. شنیدید با صدای بسیار هم جذاب و خوبی استاد قربانعلی عبداللهیف. و دوستان عزیز، ما باز هم این برنامه تصمیم گرفتیم که اطراف ایجادیات هنرپیشه شایسته کشور قربانعلی عبداللهیف صحبت داشته باشیم، همراه هنرمند جوان حسین شریفوف که راهبر انسمبل خلقی نوروز دانشگاه ملی تاجیکستان هستند و این گروه موسیقی نیز از همین انسمبل. همتون خوش آمدید. مرد نمیرد به مرگ، مرگ از او نام جست. نام چو جاوید شد، مردنش آسان کجاست. و من نیز از این منبر بلندی فرهنگی و تمام بینندگان تلویزیونی سفینه و برنامه خاطره ها میرسانم که چون یک برنامه بسیار با مورد است که درباره فعالیت ایجادی هنرمندان اصیل حرف میزنیم رسانده باشم. و چون از سرودی بسیار هم مشهور که با آهنگ قربانعلی عبداللهیف آماده گردیده است شروع کردیم برنامه رو، میخواهیم از همین سرود شروع کنیم در مورد آنی که چگونه پیدا گردید. تا جایی که ما میدونیم در اول این آهنگ برای محرمه شریفوف آماده گردیده بود از جانب استاد. ولی وقتی که فعالیت کاریمون در انسمبل دریا صورت میگرفت، محرمه شریفوف انا یک سخنی رو از استاد قربان عبداللهیف شنیدن، همین سخن رو خواستن که آهنگ بندی کنن و طولی چند روزها استاد عبداللهیف در حالت آهنگسازی در این سخن نشسته بودن و تقریبا یک دو ماه این آهنگ ایجاد شد و این آهنگ رو استاد قربان عبداللهیف و معلم عزیز محرمه شریفوف تقدیم کردن. اهل مطربان نواختن، ثبت کردن و به نوارم گرفتن. شعر بازار صابر است که همیشه در نوشته های بازار صابر ما بیشتر وقتی که میخونیم، وقتی که میشنویم، ما هنگام شنیدن مصرع های شعری آن کس یادی زادگاه، یادی دهه، عموما باز هم مهر وطن در دلمان زیاد می شود و این آهنگ رو وقتی که استاد برای محرمه شریفوف ایجاد کردن، خودشون نیست اجرا کردن و با صدای خودی آنها به مردم بیشتر پسند آمد. مثلا قبولی بیشتر، این نظر من است که مردم مثلا قبولی بیشتر داشتند صدای استاد رو. همون لرزش و جایشایی که در صدای استاد قربان عبداللهیف بود که با تمام مردم کشور، چون این صدا بسیار مقبول بود، همین بود که این سرود خیلی محبوبیت پیدا کرد. وقتی که پیشنهاد شد که همین سرود رو خودی قربانعلی عبداللهیف اجرا کنند، مثلا کی پیشنهاد کرد برایشون که این سرود رو خودشون اجرا داشته باشند؟ استاد عبداللهیف در کدام محفل خرسندی مردم شرکت داشتن که در اونجا این سرود رو سراییدن و بعدا از همونجا تصمیم گرفتن که سرود رو خودی استاد عبداللهیف بخونه و با تلویزیون ثبت کرده و اولین این سرود رو با نوار گرفتن تلویزیون سفینه بود که پیشکش بینندگان گرداندن که قدر شهرت محبوبیت پیدا کرد. یک لوحه تلویزیونی بود که اونجا صحنه های بسیار هم زیبای دهات بود و در زیر آن نوارها صدای قربانعلی عبداللهیف و هر جمله همون تصویرها میبر آمدن و بیشتر و بیشتر به مردم پسند آمده بود و صدا و سبک استاد نیز خیلی عجیب است، خیلی خاصه است. بله. که شما در چند برنامه که همراه ما بودید بیشتر به ایجادیاتشون تکیه کردید و میخواستید که همین خاطره استاد رو در ذهن مردم زنده نگه دارید. بله، واقعا استاد قربان عبداللهیف یک مردی بسیار پاک دل و یک مرد شریف و یک دل بیغش داشتن که در یک مدت کوتاه چقدر سرودهای زیبا را سراییدن. فعالیت و ایجادیاتی که آن کس آفریده است در کلبار خاطره های ما باقی میماند و شاگردان و پیوندان و نسل هایی که روی صحنه می آیند از این مکتب بزرگی استاد قربان عبداللهیف بهره میبرند و جوانان را در ساحه موسیقی معتبر می سازند. بله، همچنین از خاطره مخلصانشون نیز هیچگاه نمی روند. و حالا یک سرود دیگر داریم. این سرود دویت است، یعنی دوگانه
اول میخوایم سرود پیشنهاد شود بعدا درباره‌اش صحبت کنیم. بله. тамошобинони азиз, муаррифӣ мекунем нафареро ки ҳамроҳи ҳусейн шарипов бароямон ин суруди зеборо иҷро карданд. латофат қодирова, ҳунарманд аз ансамбли давлатии хизматнишондодаи лола ба номи ғаффор валамадзода ҳастанд ва хушомадед. як иҷрои бисёр ҳам хуб буд ва ин сурудро, ин дуэтро Қурбонали Абдуллоев ҳамроҳи ҳунарманди маҳбуб Бунафша Шокирова иҷро доштанд. шумо бозхонӣ кардед. ин суруд низ яке аз сурудҳои хотирмон аст, як сурудест ки ҳеҷ гоҳ аз хотираи мардум намеравад. бале, ин суруд тақрибан 25-30 солро дар бар мегирад ки устод Қурбон Абдуллоев бо ҳунарманди маҳбуб Бунафша Шокирова иҷро намуданд ки хеле самимона сароиданд ва устод дар баробаре ки бо дигар ҳунармандон бадеҳо, дуэтҳо иҷро карданд ва бо сабку услуби ки бо овози устод Абдуллоев хос буданд,
ин муаллимаи азиз Муҳаррама Шарипова буданд. дар назар аст ки вақте ки суруд ё бадеҳа ё дуэтро агар гӯш кунӣ осон метобад. вақте ки агар дар ҳолати иҷроиш қарор гирӣ хеле мушкил аст хондан. на дар ҳар ҳунарманд бадеҳахонӣ ё сурудҳои дуэт дар лапишу ҷаиши садояш часпоиш дорад. Қурбоналӣ Абдуллоев Шодравон дар ҳамин равия бештар ба дини мардум наздик буданд. Масалан бештар бадеҳа мехонданд, дуэт мехонданд ҳамроҳи ҳунармандон ва чӣ гуна ки шумо гуфтед, на ҳар кас метавонад, чун интихоби устод хуб буд ва дуруст иҷро буд ки садоҳоро мувофиқ мекарданд, ба ҳамин хотир бештар ба дили мардум писанд буд. бале устод Абдулфаттоҳ Одинаев ҳар вақте ки оҳанг менавиштанд хос ба ансамбли Дарё буд ва онҳо медонистанд ки ҳамин суруд ба овозе ки наздикӣ дорад баъз ҳамун оҳангро ба ҳамун нафар пешниҳод мекарданд ва баъдае ки Хирмани гул ки устод Қурбон Абдуллоев бо Муҳаррама Шарипова иҷро намуданд хеле ба овози якдигар дар якҷоягӣ хеле хуб садо баромад. аз ҳамин ҷо бадеҳахонию сурудҳои ин ду ҳунарманди бисёр воқеан бузург бадеҳҳои хеле зиёд иҷро намуданд. ин бадеҳаро ки шумо интихоб кардед то иҷро дошта бошед, дар мавриди омодагиаш мегӯед чӣ гуна омода кардед? пешниҳод аз ҷониби кӣ буд? чӣ гуна буд? бале ман ин сурудро хеле дӯст медоштам. ҳар гоҳе ки тамошо мекардам гӯш мекардам. аз кӯдакиам ин сурудро тамошо мекардам тариқи телевизион ва як лаҳза дар як ҷо нишастем ва гуфтем агар ҳамин сурудро ман ҳаминҷо ҳис кардам ки овози муаллима ба ҳамин суруд хеле мувофиқ аст. ман мехостам ки як нафаре ки ҳамин сурудро якҷоя бихонем ва хушбахтона ин суруд хеле хуб садо. шумо ки бештар пайравӣ мекунед Қурбоналӣ Абдуллоев Шодравонро, апай латофа чӣ масалан ба Бунафша Шокирова ё ҳунармандони дигар пайравӣ мекунед? чӣ гуна аст? латофа чун дар баробари ҳунармандӣ овозхон буданашон дар бари дигар устодоне ки устод Қурбон Абдуллоев умуман чӣ ҳунармандоне ки дар дастаи ҳунарии Дарё доштанд ҳамкорӣ доштанд, рафту омад доштанд ва ҳамин таъсири овозхонии ин ҳунармандони бузург буд ки ин суруд хуб иҷро шуд. ва латофат як суруди устод Қурбон Абдуллоевро бо номи модар чун шеър аз Мирзо Файзалӣ оҳанги устод Қурбон Абдуллоев ки бо садои латофат ҳоло метавонад ки иҷро шавад. бале ва мехостем ҳаминро бигӯем ки дар мавриди ҳар суруди устод мешавад ки дар алоҳидагӣ ҳарф зад. сурудҳои воқеан ҳам хуб, масалан ҳамин суруди модар мутмаинам ки ҳамаи тамошобинони барномаи хотираҳо дар хотир доранд ва бисёр дӯст ҳам медоранд. биёед дӯстони азиз ин сурудро мешунавем ва боз бармегардем. مادری مونس و غمخوار بمیرم در تو ای سراپا گلی بخار بمیرم در تو ای سراپا گلی بخار بمیرم در تو جان فدای غم سالت و جهان نیست دیگر جان فدای جهان نیست دیگر سینه مهری بقادار بمیرم در تو ای سراپا گلی بخار بمیرم در تو
ای سراپا گل بیخار بمیرم در تو، ای سراپا گل بیخار بمیرم در تو. ای سراپا گل بیخار بمیرم در تو، ای سراپا گل بیخار بمیرم در تو. جان فدای و مثالت و جهان نیست دیگر، جان فدای و مثالت و جهان نیست دیگر. سینه مهری بقادار بمیرم در تو، ای سراپا گل بیخار بمیرم در تو. آه بمیرم در تو، آه بمیرم در تو. واقعا این هنرمندان کار کردند که ما هنگام اجرای آنها در هر موضوع فکر کرده باشیم. مثلا این سرود مادر وقتی که گوش میکنیم هر نفر مادر خود رو همان لحظه هایی که همراه مادرش هست، مثلا وقتی بیماری، وقتی گسیل از خانه، دلخواه صحنه های زیبایی که همراه مادر ما پشت سر کرده ایم و مادرانمون رو بیشتر و بیشتر به خاطرمون میارد. خیلی سرود خوب است. بله، واقعا استاد قربانعلی عبداللهیف فرزندی تمام خاندانی هر یک مردمی تاجیکیان بودند که با تمام سرود و ترانه‌هایشان. درست وقتی که در خاندان هر یک ما این سرود صدا می‌دهد، مثلا ما فرزندان نیز تشکر میگوییم و مادران نیز برایشان بسیار پسند است این سرود. و در مورد شخصیت استاد گفتید هنگامی که همراهشان همکاری میکردید، شما که پیرویشان رو میکردید، دستگیریشان نسبت جوانان چگونه بود؟ مثلا دایم گلی این بوستان شاداب نمیماند، دریاب ضعیفان را در وقت توانایی. البته استاد قربان عبداللهیف وقتی که هر جوانی که شامل انسان دریا میشد یا به کار آغاز میکرد، اولا به دستگیری همون نفر نیاز میکرد و از همه نازکی های کار کردن انسامبل را و مطربان آهنگ های زیبایی که می‌آفریدند تقدیم میکردند، آشنایی پیدا میکردند و خیلی خوش به حالشان که در این قدر مدت کوتاه یک آثار خیلی پرگنج را برای این وطن و برای این نسل آینده این ملت گذاشتند. تواناییشون را کوشش میکردند که از همین توانایی خود استفاده برده به دیگران کمک رسانده باشند. و موضوعهای سرودهای قربانعلی عبداللهیف گوناگون بود. در هر موضوع سرود اجرا کردند و یک سرودی بسیار هم زیبا است. کودکان دنیای ما، این سرود یک قصه خوبی دارد که استاد اجرا نکردند، آماده ساختند ولی اجرا نکردند. بله، این سرود را وقتی که ایجاد کردند شعر از میرزا فیضعلی بود و هر وقتی که سرود را در حالت تمرین با مطربان میخوندند میگفتند که من این سرود را
ثبت کردن نوارش رو با همه فرزندان و نبیرگانی که چه مطربان و آوازخوانان که در اون اصلا فعالیت میبردن یک جا ثبت به نوار میگیریم. همین گونه هر وقت همین لحظه ها میشد و متاسفانه این آرزو عملی نشد و من همین آرزوی استاد قربان عبداللهیف رو عملی گرداندم و این سرود رو ثبت کردیم و با طفلکان باغچه ها به نوار گرفتیم در گلگشت باغ‌های دوشنبه شهر عزیزمون و این روزا از طریق تلویزیون پخش می شود. خیلی خوشم است. بسیار سرودی خوب است. آهنگ مالی استاد است؟ البته آهنگ مالی و باید یادآور شویم به بینندگان گرامی‌مان که همه سرودهایی که اجرا کردیم آهنگ‌ها از قربان علی عبداللهیف بودند و برایمان اجرا کردند حسین شریف. حالا این سرودی آخران را میشنویم. وارثی فردای ما در زمینی سبز دامان، وارثی فردای ما. این زمین با طفل زیباست، زندگی خوب و گوارست، زندگانی را نشاط است، اون را آب حیات است. دوست روی و نازنینم، جلوه حسن زمینم، زندگانی را نشاط است، عمر را آب حیات است. پاره جان و جگر ها، نجم صبحی زندگانی، روشنی بخشی نظر ها. صلح می باید به عالم، دوستی بر نسل آدم. صلح می باید به عالم، دوستی بر نسل آدم. این زمین با طفل زیباست، زندگی خوب و گوارست، زندگانی را نشاط است، اون را آب حیات است. دوست روی و نازنینم، جلوه حسن زمینم، زندگانی را نشاط است، عمر را آب حیات است. تا که دورها سفته گردم، حرفا غم گفته گردم، نخلکا قامت فرازم، غنچه ها بیش گفته گردم. صلح می باید به عالم، دوستی بر نسل آدم. صلح می باید به عالم، دوستی بر نسل آدم. این زمین با طفل زیباست، زندگی خوب و گوارست، زندگانی را نشاط است، اون را آب
حیات است دوست روی و نازنین است جلوه حسن زمین است زندگانی را نشاط است عمر آب حیات است زندگانی را نشاط است عمر آب حیات است عمر آب حیات ما شنوندگان همیشه سرودهای بهترین رو انتخاب میکنیم. ما همیشه شنونده سرودهای بهترین هستیم و قربانعلی عبداللهیف شادروان هنرپیشه شایسته تاجیکستان هنرمنده بودند که همه سرودهایش شنیدنی بود و مقبولی ما شنوندگان. عزیزان دل، ما این برنامه خاطره ها رو بخشیدیم به ایجادیات قربانعلی عبداللهیف و مهمانان نوبتی برنامه ما بودند انسمبل خلقی نوروز دانشگاه ملی تاجیکستان و هنرمندی جوان حسین شریپов همراه لطافت قادیرова و دوستان. این فرجامی برنامه بود. شاد باشید، خوش باشید و همیشه قلب‌هایتان پر از محبت باشد. خیر.